عمر رضي الله عنه ده دفع عجائبات كدادي وتني ده بتصوري دليو كلي امام بخاري رحمه الله ده روايه راوي تعليقا وعمر رضي الله عنه يخر يورز ده خبر كوله اني لاجهز جيشي وانا في الصلاه زد الجهاد دبار الاخكر بمنزكي تيارو زيد الجهاد دبار الاخكر بمنزكي تيارو دفع عجائبات كده ده صرف عمر كوله بزو كده شي كوله يسرعي بخوش عليش جب السيد عمر بمنزكي سوچونا كول ها من قم كو قرزي عدو رعدو دكان كتبرا كو بچولا بس پیسی لگو وش چوزو سی چل بکو پلانے بنن رازی آگا بزی اقامی سوچ بکو دا کمپنی سوچ لہو سید عمرون سوچو نا کول نا اگوی زلح کر تیارو گورا دیزی کی التفات پا منزکی دو قسم دی یعنی سوچ کولی و خبریت دا فائدہ ہے کہ امام ابن القیم رحمه اللہ ذکر کرد او غم دا دی حدیث وضاحت کرد دا حدیث سڑی تی اشکال پیدا کی دا روایت چی دا امیر المومنین پیشان سڑے او دے پا منزل کے اولاد دے او دے دے سوچ ست دے جہاد تا دے ناغا وی یو سڑے لگیا دے قرآن وی پا منزل کی سو خنور سنے وی قرآن وی او سوچ پا کی کئی او پا قرآن زن پو کئی نو دے منزم کی او علم مزدہ کئی کنا تا سوکتا جی کڑی بے کنا بے علم مزدہ کی کنا نکو زدہوے ما پا منزل کی زوالاڑی ما یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ یہ سڑے سوچ کے یہ سوچ کو جائے ایمان والوئے رہ گئی دا اللہ نا او گوری سبات تسلی گلے اسے دے خبر ہے کہ سوچ کو زمان سوچ بلتر بتلانر تب ستے ہوا بلتر بتلانر معنی و مقصد کے ورنہ نواتم خوب بلتر بتلار کرنا نو منزم کم علمم کم دکشان عمر رضی اللہ عنہ دو عبادتونا کئی منزم کئی او جہادم کئی ندا زمان دا سوچونا چی کم دی امام ابن القیم وی والتفات الغافلین اللہین لون آخر اوی دا غافلہ دا بیدین و خلقو چی کم سوچونا دی اگا وی نور سوچونی دا دی پشانی نکی دلتا عمر رضی اللہ عنہ دا عبادت سر بل عبادت یو ذکر دے لکہ سنگ چی تا پا منزکی کا سوچ کے پکی دا مون سر دی دا علم عبادت یو ذکر دے او زمان دا سوچونا چی دا کم عبادت تے زمان دا ہو غفلت تھی مو ہو غفلی لیکن اس کے عمر رضی اللہ عنہ پا منزکی دے او مجاہدین تیاری پا منزکی پس سنگ مجاہدین تیاری خبری اس رکھیں سنگ تیاری سوچ کئی چی لگا پلانی زیلہ دا پلانی کس لاغز ہے ورکول واری اول تلیگل واری او اس رکھ منزم کئی دا عبادت ورسر عبادت او زمان چی کم سوچو ندی اگی کی من دا دین نا دا منزن وطیو دا عبادت نا وطیو دا سر دا عبادت ندی وطی دیتا سو پا دی فرق پوکو الوار چی من پا کی وطیو دا عبادت نا او دے دا عبادت نا ندی وطی خواہ عمر رضی اللہ عنہ یو غر صفت دے داو چی دا قدرمند و خلقو او دا چاچی بریسی مقام و شان و چتو دا گو بیڑیر قدر کو او دا خبر یاد کئی حدیث کیم دیسی رازی انزل الناس منازلهم انزل الناس منازلهم دا خلقو چی کم مقام دے و کم شان دے اگا گوی لورکا ہر چاہتا دا کم مقام و دا کم شان ورکا او دیسی مکو چی دا چاپ شان کی کمیرہ ولی یا دا چاپا عزت کی کمیرہ عمر رضی اللہ عنہ پا آگا کسانو کیو چی دا چاچی کم مقامو او کم شانو آگا بے ورکو پا دی کی بھائی او روایت تے خواگا دیر او بزر قصر آگا با پریدو روان بیان تا زکر کہ آگا قصر بیان اور شروع کو نبیہ او بگی ٹیم دیر زیاد ہو لگی خوچتا استیادی انشاءاللہ چی منگ با شروع دا دیزی نکو
چه حرصه على اكرام اهل الفضل عمر رضي الله عنه با دا كم خلق چه دا عزت و دا فضل و دا مقام خواندانو داغو بیدر قدر کو اللہ رب العزت تی منگ دا دی نیکان و خلقو پا نقش قدم روان کی هذا والله اعلم وصلى الله وسلم على نبينا محمد